ہدائے کسہ۔ ہدائے جوڑینوک و زندگ کنوک، آئی ہبر کنت، مئے ہیالی گون انت، ما توانیں آئیا بزانیں؟ ہئو، آئیا ہبر کتگ، آئیا مئے ہیال گون انت و آئیئے کلوہ و پیگام مئے درستگینانا گوشیت کہ آئیا چون بزانیں۔ 3500 سال پیش ہدایا چو بنگیج کت تاں مردمان پیش بداریت کہ آئیئے ہبران بنبیسنت۔ 1500 سالا رند ہم ہدا ہنچوش ہبر کنگا ات، آئیئے ہبران 40 مردم نبیسیت۔ تورات و زبور و نبیانی کتاب ہدائے کوہنیں تپاکیا گوں مردمان مشہور انت، ہدائے نوکیں تپاکی گوں مردمان ماں انجیلا اتکگ انت۔ ہدائے ہبر کاگد و پوستانی سرا نبیسگ بوتگ انت و پہ ہمک راہی ہدائے کتاب پجار بنت و مئے دستا رستگ انت۔ اے کتاب پاکیں ہبر مارا گوشنت کہ ہدایا سجہیں دنیائے مردم سک باز دوست انت۔ اے ہدائے کسہ انت۔ پیش اچ ہر چیزا ہدا آزمان و زمین جوڑینت و اڈ کت۔ زمین ہالیک ات و بے ڈول، تہاری و آپا گپتگ ات۔ ہدائے روح آپانی سرا ترت و گشت۔ ہدایا گوشت، روشن ببیت و روشن بوت۔ ہدایا رژناگی پسند بوت۔ رندا رژناگیا اچ تہاریا جتا کتی۔ رژناگی روچ و تہاریا شپ نام اشتی۔ شپ گوست و سباہ بوت، اے اولی روچ ات۔ پدا ہدایا گوشت، نوں یک گنبد وڑیں چیزے جوڑ ببیت، تاں آزمان آپاں اچ ڈگار و زمین آپاں بگیشینیت۔ ہدایا اے گنبد وڑیں چیز آزمان نام اشت۔ شپ گوست و سباہ بوت، اے دومی روچ ات۔ پدا ہدایا گوشت، آزمان چیرا آپ یکجاہ مچ جمع ببنت و ہشکی ودی ببیت و ہنچوش بوت۔ ہدایا ہشکی ڈگار و آپانا دریا نام اشت۔ ہدایا دیست کہ چوش زبر انت۔ پدا ہدایا گوشت، زمین سرا کاہ و بہار و درچک و دار ببیت، تاں ہر کدام وتی نیبگ و ثمرا بدئینت و ہنچوش بوت۔ ہدایا دیست کہ چوش وش انت۔ شپ گوست و سباہ بوت، اے سئومی روچ ات۔ پدا ہدایا گوشت، رژناگیں چیزانی آزمان دیما ودی ببنت، تاں روچا چہ شپا جتا بکننت و پہ وہد و روچ و سالاں نشانی ببنت۔ ہدایا دو مزنیں رژناگیں چیز جوڑینت و اڈ کت، روچ پہ روچئے حکومتا و ماہ پہ شپئے حکومتا۔ استارانا ہم جوڑینتی و آہانا آزمان تہا اشتنتی، تاں زمینا رژنا کننت۔ ہدایا دیست کہ چو شر انت۔ شپ گوست و سباہ بوت، اے چارمی روچ ات۔ پدا ہدایا گوشت، آپ اچ ساہداراں پر ببیت و مرگ آزمان دیما بال کننت۔ ہدایا ہرد و مزنیں آپی جانور جوڑینت، ہنچوش ہم درستگیں بالداریں مرگانا جوڑینتی، ہر یکے پہ یک ڈول و تہرے۔ و ہدایا دیست کہ چوش وش انت، گڑا آہانا برکت داتی و گوشتی، باز ببنت۔ شپ گوست و سباہ بوت، اے پنچمی روچ ات۔ پدا ہدایا گوشت، زمین اچ ساہداراں پر ببیت۔ گڑا ہدایا جانور زمین سرا جوڑینتنت، دلوت و ایدگہ دراہگیں جانورانا زمین سرا، ہر یک پہ یک ڈولے۔ ہدایا دیست کہ چوش زبر انت۔ پدا ہدایا گوشت کہ انسانا وتی ڈولا جوڑ کنیں، وتی پیما۔ و ہدایا انسان چہ ہاکا جوڑینت و اچ آہی پونزا ساہ مان کتی، گڑا انسان زندگ بوت۔ ہدایا انسان وتی ڈولا جوڑینت، آہانا چہ مردین و جنین ودی کتی۔ ہدایا اولی مردین آدم نام اشت، رندا آدما جنینئے نام حوا ایر کت۔ پدا ہدایا گوشت، مردین وتی پت و ماتا بلیت و گوں وتی لوگی ہور ببیت و دوئیں یک جانے ببنت۔ مردین و جنین ہر دو جاندرا اتنت و لجش نہ ات۔ ہر چیزے کہ ہدایا جوڑینتگ ات، دیستنت و آہیا باز دوست بوتنت۔